سلام كمي صنحو كبرات تخاتلت نلوم عرب 21 حدار 2025 زتدالو حدش زينات تحيزو لكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كندبتاتو بسرايت إيرتران سرايت إثيوبيان أب تግራይ ዝተፈጸመ ገበን ዳግማይ ከመርመር ሎሚ ዝቀረበ ጻውዒት ዝምልከተን ሰልፊ ብልጽግናን ናጽነት ኤርትራ ንምድምሳስ ይሰርሕ ኣሎ ክትበል ኤርትራ ሎሚ ዘቕረበቶ ክስ ዝምልከተን ሃገራት ጋንታ ቀደም ብሽክለታ ኤርትራ ውድድራ በዓወት መጀመራን ኣብ ኤርትራ ነመሪሕነት ዝምልከት ስልጠና ከም ዝተውሃበን ኣሜሪካን ስዑድን ዝገበር ወዘተ ዝምልከተን ዝብሉን ካልእን ዝሕብር ዝርዝር ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ነቻነልና ሳብስክራይብ ብምግባር ክሳብ መወዳእታ ክትከታተሉና ብኽብሪ ንዕድመኩም أمريكان سعود عربين زمدن أن يتراكم زلوات جاليسو أمانجو أمريكان سعود عربين سنحلو علزمدنا نمحيال زعلمة أمانجو مرحة كلتين هاجرازة كم تخايدة جاليسو نا أمريكا بريزيدنت دونالد ترامب مسنا سعود مزنو لعل محمد بن سلمان تراخيبو كم تزاتي استجلس أخوينو أبغى داس الدتنياتات مو حسكه بحر النجدن كم تزاتي ون تحبيرو الله بريزيدنت ترامب أبت مثل لعل سلمان أب أوفال في زكاير زته بجاز تنياتات تريحته كم زقرابلو انت وانا جنت بريزيدنت نتبز عبا أقاتلا غازيتنيا واشنطن بوست زخوانا غازيتنيا زملكات حتو غوسي وكم زحلفه وانت حبير الله هاجرات غانتا قدم بشكلتا إيرترا وددرا بعوت مجمارات جاليسو هاجرات غانتا قدم بشكلتا إيرترا أب كينا زكاير زلو وددر قدم شامبيون أفريقيا أفلامه نايولك أنا جزي وددر سلسته برون حنتنا حسم موسارات جاليسو أبت وددر نهم إفريم ناي عبيت كم أون مو الجرماي ناي تعت عسران سلسته عمت نايدك أنستيو بركوستون كلو أبني دايك أنستيو ناي عبيت آدم تصفى بر معتارا كفلات انكارلو ناي تعت عسران سلسته عمت نحس زو سداتون موناليزا رأكوينا خمزلات جاليسو الله أب إيرترا نمرحنا زملكة سلطنة كم استخايدة جاليسو أب زوبا دوبن زوبا عد قيح زركا بيت صحفة تمرت نما مهران بزعبا محدارنا مرارحن سلطنة هيبو علامة نايت دايكترات أبيات تمرت حالفت سنة ممهر أما حادرت أبيات تمرت كم أون كاب عسران حمشتا أبيات تمرت زمزو توقعات زي تساتفو لسلطنة ناي تساتفتنا من محدارن أما رارحن عقمن محيال من باروان تفاليت الله أبالات مع كلا بيت صحفة منستر تمرت بوغانام التسلطنة عقم أما رارحة تساتفتنا معباي زعل لما مخانون أجابات أمرارحة مسرح ممهار مستمهار زقاتمو بدوتات نمفتاح ساينس أو أجابات كم أون كالو تزامتار استاذ شفن مخان أون بتوساخ جاليس أم الله أبزوا دوب حلف محبر بمهاران سامسون نجاش بوغانو بزعبا حقن علامان تمحبر سفيح مجلس كهبن كلا تساتفت أبت مدباب استلعلو قدات سفيح ذات بمكياد زتفلالي لبواتات مصداقهم جاليس الله السلطنة معباي مسرح ممهار مستمهارن زلوا قداسنت بمملكات تابتن الزوبا حلاف بيت صحفة تمرت بيانة تصفاي سلطنتنا تزرخب وفلتات أما عالتاو نتفتاتهم بتكبار أب قبركا وعلوة أويعو أبن الزوبا سنعفا وانت مساسال مدب سلطنة مدلاو زيقال لتنا شابيت منش أب زوبا مأكل نو زوبا سرجقا كام محدارو كبابيتات انبادورهن وكين زمزو 285 أسات نسالستا أوار سنح كلس حاساباون تكبارون موياو سلطنة كم استوهابون اتسابسابا ردي الله سلف بلصقنا ناصنت إيرترا نمدمساس يسرح كم زلو إيرترا كسيسا ناي بلصقنا سرعات بزعبا ناصنت إيرترا كهو صنح كايدو صنح غسكواساتن اتحساساوي كبل منستر يمانا غاليصو اتم منستر ابزو صحف امانغو إيرتران إثيوبيان بتشعت حمله 2018 ابس مراس تختم 5 نطبታት زلو وسمع سلام منبارون حواراو اواج سلام محزنتن إيرتران إثيوبيان بزبل كم استغلصن ابعانو دهغراو حق استسرته مخانون ابت مغلص اسفير الله نايت سممع قدامي عنقص مخان استغلصه مفصام كيناتن ورا كيناتن إثيوبيان إيرتران بحد وغن حدي زبن سلام محزنتن دما بتخالي زبسره منبارون كغلص انكالو أمانغو خلتي وغنات كلن تنام مشرح زبغاغس منبارو تقيسو اتسممع دحر 18 عامت نايت امازي 2002 استوهابه ناي موداتن قيادن بين سممع الجرس تفصم خوينو نت أمانغو خلتي هاغرا سفينو زنبره دبنا كوينات كم زلقس مغبارون كغلص انكالو ات حدش منغس إثيوبيا اب 2018 زوسدو اون تاورت عمر ገጽ
ወገን ኣብ ታሕሳስ 2023 ብዝሕዝን ሃንደበት ምግልባጥውን ኣብቲ ጽሑፍ ኣስፊሩሎ ሰልፊ ብልጽግና ብዛዕባ ኣፍደገ ባሕሪ ዘምጽኦ ዘድንጹ መግለጽታት ምስ ተለዓለ ከኣ ኣብ መንጎ ክልቲኡ ወገን ሓድሽ ወጥሪ ምስፋኑን ናይ ብልጽግና ስርዓት ናይ ኤርትራ ኣፍደገ ባሕሪ ንኽረከብ ክሰርሕ ምዃኑ ምግላጹ ንኹሉ ተስፋታት ከም ዘብነኖ ኣብቲ ናይ ሚኒስትር የማነ መግለጺ ሓቢሩሎ ናጽነት ኤርትራ በምህሳስ ኣብ ልዕሊ ለውነት ኤርትራ ከቢድ ሓደጋ ንምፍጻም ዕለት መጸ ተኽተኹ ጎስጓሳት ኣብ ምክያድን ወደብ ዓሰብ ካብ ኢትዮጵያ ብሓይሊ ከም ዝተመንዝዐትን ዝገልጽ ፋሉል መግለጽታት ካብቲ ወገን ይስማዕ ከም ዘለውን ዝሓበረት ሚኒስተር ስርዓት ብልጽግና ኣብ ዞባ ሰላም ርግጋእን ከይሰፈን ይሰርሕ ኣሎ ክብል ከሲሱ ልኡላዊ ምብጻሕ ናብ ባሕሪ ከምኡውን ነቲ ዝተሰረቐ ወደብ ዓሰብ ብሓይሊ ምምላስ ዝብል ዘይሕጋዊ ኣባሃላ ሓሊፉ ነቲ ዘይምንዛዕን ብፅዓር ዝረኸቦን ናጽነት ኤርትራ ንምርካስን ሕጋውነቱ ንምውጋድ ብምኻድ ተልእኮ ምእራም ናይቲ ኣብ 1991 ዘጋጠመ ታሪኻዊ ፍጻመ ማለት ኤርትራውያን ኢሉ ብግልጽ ኣቐሚጡ ናጽነት ዝብል ቃል ንረክብ ሃገራዊ ስምዒት ንምግራፍ መዓልታዊ ዝካየድ ዘሎ ናይ ሚድያ ጎስጓሳት እቲ መላዓል ዝፈጠሮ ምውጥዋጥ ክሳብ ሎሚ ጽዑቕን ደረት ኣልቦን ነይሩ ሕጂ እውን ኣሎ ከምቲ ብተደጋጋሚ ኣስሚርናሉ ዘለና እቲ ምሕረስን ማእከል ናይቲ ዘየድልን ክውገድ ዝኽእልን ወጥሪ እቲ ንሓድሽ ግጭት ዝዳሎ ዘሎ ሰልፊ ብልጽግና በይኑ እዩ ኣብቲ ፍጻመ መድሃኒት ወይ ጸረ መርዚ ናይቲ ዝመጽእ ቅልውላው ንጹር እዩ ማለት ብመሰረታዊ ዓውዲ ሃገራዊ ሕጊ ብጽቡቕ ድሌት ምጽናዕን ሉላውነትን ግዝኣታዊ ቅንዕናን ጎረቤትካ ምኽባርን ክብል ጸዊዑ ኣብ ትግራይ ዝተቋረጸ ዓለም ለኻዊ ምጽራይ ገበናት ዳግም ክጅመር ጻውዒት ቀሪቡ 50 ዓመት ምውላዕ ኩናት ትግራይ መልኪቱ ዝወጽእ ዓለም ለኻዊ ጸብጻብ ዋላ እኳ ውዕል ፕሪቶርያ ቦትኡ እንተሃለወ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ይቐጽሎ ኣሎ ኢሉ ትካል ሰብኣዊ መሰላት ዓለም ለኸ ማሕበረሰብ ሞያ ሕገ ምስ ዘይመንግስታዊ ትካላት ብምትሕባር ኣብ ዘውፅኦ መግለጺ ጅምላዊ ዓመፅ ጾታዊ ጥቕዓትን ጾታዊ ስቅያትን ጾታዊ ባርነትን ኮነ ኢልካ ዝግበር ጥሜትን ዝርከቦም ገበናት ሕጂ እውን ደው ኣይበሉን ሻቕሎት ይፈጥሩ ኣለዉ ኢሉ እቶም ትካላት ሰብኣዊ መሰላት ማሕበረሰብ ዓለም ዘይሻሮ ብዝኾነ መንገዲ ነቲ ኩነታት ክምርምር ሰብኣዊ ተበጻሕነት ክረጋገጽን ኣብ ልዕሊ ገበናት ኣንጻር ሰብኣውነትን ገበናት ኩናትን ተሓታትነት ክረጋገጽ ተላብዮም ኣቦ ወንበርቲ ትካል ኢባህሪ ማርክ ስቴቨንሰን ሲቢኢ ወግዓዊ ውዕል ደው ምባል ተጻብኦታት ኣብ ቦትኡ ዋላ እኳ እንተለዎ ዓመፅ ምምዝባልን ሰፊሕ ግሰት መሰላትን ኣብ ኢትዮጵያ ዓናዊ ኮይኑ ይቐጽል ኣሎ ክብል ከሲሱ እቲ ኣቦ ወንበር ወሲኹ እውን ምቁራጽ ዓለማዊ ኮሚሽን ክኢላታት ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ሓደገኛ ሓጓፍ ገዲፉ ከም ዘሎ ብምግላጽ ማሕበረሰብ ዓለም ካሊእ ወለዶ ቅድሚ ምስቃዩ ተኣማንነት ዘለዎ ናይ ምክትታልን ፍትሕን መስራሓት ዳግማይ ክዝርጋሕ ሕጂ ክሰርሕ ኣለዎ ኢሉ እቲ ትካል ሰብኣዊ መሰላት ኢባህሪ ኣብቲ ዘውፅኦ ናይ ሓባር ጻውዒት ቅዱሳት ሃገራት ውድብ ሕብራት ሃገራት ካልኦት ዓለማውን ዞባውን ትካላት ኣብቲ ክልል ይቕጽል ዘሎ ግፍዕታት ንምግታእ ህጹፅን ጭቡጥን ስጉምታት ክወስድ ጸዊዑ ዓለማዊ ኮሚሽን ክኢላታት ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብታ ሃገር ዓበይቲ ክስታት ገበናት ክምርምር ቆይሙ ዝነበረ ኮይኑ ንዓለማዊ ክትትል ተቕልውላው ኣዝዩ ኣገዳሲ ከም ዝነበረ እዚ ሎሚ ዝወፅእ ጸብጻብ ይሕብር እቲ ብቤት ምክሪ ውድብ ሕብራት ሃገራት ዝቆመ ኮሚሽን ብዛዕባ እቲ ገበናት ኣንጻር ሰብኣውነትን ገበናት ኩናትን ዝበፅሐ ግፍዕታትን ዝርዝር ዝሓዘ ናይ መወዳእታ ጸብጻብ ጥቅምቲ 2023 ምውፅኡ እዚ ሎሚ ዝወፅእ ጸብጻብ ይዝከር እቲ ጸብጻብ ኣብቲ ኩናት ኣንጻር ሓይልታት ትግራይ ዝተሰለፉ ሰራዊት ኢትዮጵያን ኤርትራን ከምኡውን ፍሉያት ሓይልታት ሚሊሽያታት ብሓባር ተሓተቲ ናይቲ ግፍዒ ከም ዝነበሩ ይሕብር ሓይልታት ትግራይ ድማ ኣብ ገለ ከባቢታት ዓፋርን ኣምሓራን ብሰንኪ ዝተፈጸሙ ግህሰት ሰብኣዊ መሰላት ተሓተቲ ምዃኖም ኣስፊሩ እዩ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም